118 قرآن ڪريم جو ختم ٿي ويو. تمام قرآن ڪريم جون سورتون دلال خيرات جو مشهور ننگر في سبيل الله خيرات جي وسيلي ثواب واسطي خدا جي بخشڻ نور مجسم. انبياء عليهم السلام، پنجتن پاڪ 12 امام، 72 شهيد 4 مبشر، حضور سيدنا غوث اعظم محبوب سبحاني قطب رباني سيدنا مرشدنا عبدالقادر جيلاني خصوصا خاص مرشدن ڪريمن جي روح ثواب، بلال وا سائين خليل شاهه جيلاني رحمت الله عليه جي روح ثواب، بلال وا جميع بزرگان قادري نقشبندي چشتي سهروردي، بلال وا مؤمن المؤمنات مسلمين المسلمات يا الله. خداوندا مقصود ما توئي و رضائي تو محبت معرفت خود ما را بده. خداوندا چه دوستان خود را می دهي ببرڪت دوستان خود ما را بده. ما ايم پر گناهين تو درياء رحمتي آنجا که فضل توست چه باشد گناه ما. يا رب تو غريبي که رسول تو ڪريم صد شڪر هستين که ميان تو ڪريم. من شنيدم که دروز ميند مي بداران بنيڪان بخشد ڪريم. الهي بحق بني فاطمه که بر قول هي ما کني خاطر. اگر دعوت امرت کني بر قبول منم رسول امان آل رسول. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا لا تؤاخذنا إن نسينا واخطأنا. ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا. ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به. واعف عنا واعف عنا واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. جيڏو تنهنجو نانء ٻاجهه به اولائي منا ريت تي ريت تون ڇپر تون ڇا اجارو ڪهان معلوم توکي سڀ جيڪي منجهان ڪاري تنن تنهنجي لطف سان لطيف چئي تو در ڪمي ڪان عدل آء نه ڇٽان ڪر ڪو ڦيرو فضل جو. منهنجا ڪريم رب سخي جواد مهربان رب پنهنجي پياري حبيب ڪريم صلي الله عليه واٰله وسلم جي صدقي. انبياء عليه الصلوة والسلام جي صدقي، اولياء ڪاملين جي صدقي، مرشدن ڪريمن جي صدقي، يا الله اسان جا صغيرا ڪبيرا گناھ معاف فرما، يا الله اسان کي پنهنجي محبت ڪامل عطا فرما، پنهنجي پياري حبيب ڪريم صلي الله عليه واٰله وسلم جي محبت ڪامل عطا فرما، يا الله اسان جي زندگين جا ڏهاڙا تنهنجي ياد ۾، تنهنجي ذڪر ۾، تنهنجي فڪر ۾، تنهنجي محبت ۾ گذرن. يا الله اسان جي قلبن کي پنهنجي نور معرفت سان منور فرما. پنهنجو عشق الاهي پنهنجي ياد الاهي نصيب فرما. منهنجا مولاء ڪريم عالم اسلام جو خير فرما. حضور عليه الصلوة والسلام جي ساري امت جو خير. جبلن ۾، جهنگلن ۾، برن ۾، بحرن ۾ نبي ڪريم صلي الله عليه واٰله وسلم جي امت جو خير. يا الله اسان جي ملڪ پاڪستان جو خير فرما. عالم اسلام جو خير فرما. يا الله هن حاضر جماعت جو خير فرما. پري کان پٿرا ڪريان يا من ۾ نيڪ مرادون کڻي يا الله سڀني جون من جون نيڪ مرادون پوريون فرما. جيڪي بيمار آهن انهن کي شفا عطا فرما. جيڪي پريشان آهن انهن جون پريشانيون دور فرما. جيڪي بي روزگار آهن ڪشادو رزق عطا فرما. جيڪي قرضدار آهن انهن جا قرض معاف فرما. جيڪي بي اولاد آهن انهن کي اولاد عطا فرما. جن جي اولاد آهي انهن جي اولاد کي نيڪ صالح فرما. يا الله اسان جي مرشدن ڪريمن جا درجات بلند فرما. مرشدن ڪريمن جي فيوضات کي تا قيامت جاري ساري فرما. يا الله اسان کي مرشدن ڪريمن جي ظاهري باطني فيوضات مان مستفيض فرما. مرشدن ڪريمن جي اهل و عيال جو خير فرما. مرشدن ڪريمن جي دوستن احبابن جو خير فرما. مرشدن ڪريمن جي ساري جماعت جو خير فرما. الهي آسان ڪني مشڪلات فعل حضرت محمد عليه الصلوة والسلام الهي خير گرداني بحق شاهه جيلاني الهي عاقبت محمود گردان ز شر دشمنان محفوظ گردان بلاء بوج را نابود گردان بحق اولياء و نيڪ مردان. منهنجا مولاء ڪريم تن دعائن جي لائق ڪيڻ سڀني جي حق ۾ دعا قبول فرماء. آمين. اڄ جماعت جي مٿان پنهنجو فضل و ڪرم فرماء. الٰهي بحق محمد رسول دعاء گنهگاران کون قبول فرماء. سڄي جماعت جي حاضري قبول منظور فرماء. سڄي من جون نيڪ مرادون پوريون فرماء. ببرڪت ان الله وملائڪته يصلون علي النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل علي سيدنا مولانا محمد وآله وصحبه اجمعين برحمتك يا سائين حضرت بابا دعا ٿا فرمائن سڀئي آمين چئو. اللهم آمين. پوري جماعت جي مٿان مهرباني ٿئي. اللهم آمين. اللهم آمين. اللهم آمين.